بسم الله الرحمن الرحیم, السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک, بہت سارے خیر خیریت ہے. کیسا ٹائم گزرا ہے؟ چھٹی کیسی گزر رہی ہے عید کی؟ الحمدللہ. ناظرین, اسیں اس ٹائم تواڈے نال مخاطب ہاں پٹی دس گان تو. میرا نام تمہیں پتہ ہے راجہ طارق بلاک کے نام تے سامنے میرا چینل راجہ طارق, میرا بھتیجا راجہ اسامہ خالد, مجت مرتضیٰ اور مجتبہ, ماشاء اللہ دو اے پی ایس کے اسٹوڈنٹ نے, تو سیکنڈ ایئر کا اسٹوڈنٹ اسامہ. اج مسجد نماز فجر تو بعد اسی بہ گئے, سوچا گپ شپ لائیے, کوئی اسپیشل بچے کہہ رہے سن اسلامک موضوع تک کوئی گل ہونی چاہیے ہے, تو سوچا بچے نے کچھ مین کوئی نہ جو میرے کو ناقص ہے تو میں تھوڑے تک شیئر کراں. نماز فجر تو بعد حدیث نبی صلی اللہ علیہ وسلم, نماز فجر تو بعد جڑا بندہ سات دفعہ اللہم اجرنی من النار, یعنی اے اللہ مجھے دوزخ کی آگ سے بچانا, اے اللہ مجھے دوزخ کی آگ سے بچانا, ٹھیک ہے, سات بار کہتا ہے نماز فجر کے بعد بغیر کسی سے بات. مثلا آپ نے نماز پڑھی فرض, فجر کے فرض پڑھ لی, اس کے بعد جو بھی آپ نے درود پاک پڑھا, آیت الکرسی پڑھی, جو ایز یوزل تسیں پڑھ دیو, آیت الکرسی پڑھ لی, نامہ پڑھ لی, سورہ یاسین پڑھ لی, لیکن اس تو پہلے تسیں سات دفعہ کہہ دو اللہم اجرنی من النار سات دفعہ. اسی طرح نماز مغرب تو بعد اگر تسیں اللہم اجرنی من النار سات دفعہ پڑھ دو بغیر کسی بندے نال گل کیتے ہو, تو اللہ پاک فرماندے نے کہ ان کیس بندے نے صبح پڑھیا ڈیڑھ ٹائم وہ ڈیتھ ہو گئی, ٹھیک ہو گیا, میں پکے تھے آلریڈی, دو زخ کی اگ اس بندے آرام ہے. اگر بندہ مغرب ٹائم پڑھتا ہے اللہم اجرنی من النار سات دفعہ, اگر ڈیورنگ نائٹ وہ ڈیتھ ہو جانی ہے صبح فجر دی نماز تو پہلا یا کسی ٹائم نائٹ نوٹ ڈیتھ ہو جانی ہے, اللہ پاک کہنا جس بندے میرے تو الجن جڑے دوزخ دی اگ, دوزخ دی اگ تو پناہ منگی سات دفعہ, میں دوزخ دی اگ دے آرام کر دینا. سبحان اللہ. اس واسطے کوشش کرے کرو اللہم اجرنی من النار, آپ وہ لوگ کیا میں نے کہا یعنی اے اللہ مجھے دوزخ کی آگ سے بچانا, ٹھیک ہے, یہ وہ کام تھا جو آپ نے کرنا ہے صبح شام, ٹھیک ہو گیا. اس کے علاوہ آپ جو ہے کوشش کرے کرو زیادہ نالج, کیونکہ اسی میں زیادہ آؤٹ ڈور رہتا ہوں, زیادہ اردو بولتا ہوں, تو گھر آ کے پنجابی بولنی ذرا مشکل ہو جانی ہے بچے, اس واسطے تھوڑی میری اگر لینگویج مکس ہو گئی تو معذرت, پر بچے ذرا اپنے نے پنجابی نے. تو سیکنڈلی تسیں کریا کرو آیت الکرسی ہر نماز فجر تو بعد پڑھیا کرو, ٹھیک ہو گیا, ساری آیت الکرسی ہر فرض نماز تو بعد پڑھیا کرو, جس دن فرض نماز پڑھن دے سلام پھیر لیندے ہو اس تو بعد آیت الکرسی لازمی پڑھیا کرو. آیت الکرسی پڑھن دا فائدے یہ نے, ایک تے جس وقت کسی جگہ تسیں پڑھ کے پھوک دیندے ہو اس لوکیشن تے یا اس چیز نو جس تے پھوک دیندے ہو, ایک تے تواڈی اللہ پاک فرض فرمانے, اور جس چیز تسیں پڑھ کے پھوک لیندے ہو اللہ پاک اس چیز کی حفاظت فرما لینے. دوسرا ارشاد ہوا کہ جڑا بندہ اس کام نو پکی روٹین بنا لیندا ہے, نماز فرض پڑھن تو بعد آیت الکرسی پڑھتا ہے, جس وقت انہوں موت آتی ہے, ٹھیک ہو گیا, موت اور وہ جنت جان جسٹ ایک روح رہ جاتی, یعنی کہ جو وہ سانس نکلتا ہے اللہ پاک اس آیت الکرسی کی فضیلت نال فوراً اس بندے واسطے حکم کر دیں, یا فرشتوں کہ انہوں جنت لے جاؤ, ٹھیک ہو گیا. اس واسطے آیت الکرسی کی دنیاوی فائدے واسطے تو پڑھ دیں گے, ٹھیک ہو گیا, لیکن نال ہی یہ تسی ہے آخری فائدے واسطے سواب تو ہے ہی ہے نا, یعنی قرآن ایک لفظ پڑھنا نال تسی الف لام میم جس طرح تین لفظ نے, ٹھیک ہے بیٹا, یہ الف لیتا ہے لام لیتا ہے میم لیتا ہے, اس الف لام میم پڑھنے والے کنے نے کنے کی تری نے کیا, اس واسطے آیت الکرسی تسی روزانہ جتنی دفعہ پڑھو گے ظاہر ہے کتنے الفاظ نے, ایک ایک لفظ دے تو تری تری نیکیاں ملتی ہیں, اس واسطے روٹین نو تسی اپنا لو. تے اج کیونکہ تقریباً چھٹیاں ہوں اینڈ ہو چکیاں نے, اپنے اپنے جاب تے جاؤں گے, تے میں اسلام آباد جاؤں جاب تے چھوٹے سکولاں چلے جان گے. تے ناظرین اگر تانوں اے ساڈی ویڈیو اسپیشل اسلامک ویڈیو عید تو بعد جیسے بنائی جڑی اچھی لگی, تمہیں گزارش ہے کہ میں انفارمیٹو ویڈیو بنا دا وا, چھوٹی چھوٹی انفارمیشن
ਡਿਫਰੈਂਟ ਮੌਜੂਆਤ 'ਤੇ ਬਣਾਉਂਦਾ ਰਹਿੰਦਾ ਵਾਂ, ਅਤੇ ਕਿਉਂਕਿ ਇਹਨੂੰ ਮਿਕਸ ਵੀਡੀਓਸ ਅਸੀਂ ਕਹਿ ਸਕਦੇ ਹਾਂ, ਕਦੇ ਕਿਸੇ ਵੀਜ਼ਾ ਰਿਲੇਟਡ, ਆਸਟ੍ਰੇਲੀਅਨ ਵੀਜ਼ਾ, ਕਦੇ ਚਾਈਨਾ ਵੀਜ਼ਾ, ਯੂਕੇ ਵੀਜ਼ਾ, ਜਸਟ ਇਨਫੋਰਮੇਸ਼ਨ ਹੈ। ਮੈਂ ਕੋਈ ਏਜੰਟ ਨਹੀਂ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਜਸਟ ਇੱਕ ਇਨਫੋਰਮੇਸ਼ਨ। ਉਹ ਲੋਕ ਜਿਹੜੇ ਏਜੰਟਾਂ ਕੋਲ ਨੱਸਦੇ ਭੱਜਦੇ ਨੇ, ਜਾਇਦਾਦ ਖਰਚਾਤ ਕਰਦੇ ਨੇ, ਇੱਕ ਨਾਰਮਲ ਕੰਸਲਟੈਂਟ 80 ਤੋਂ 50 ਹਜ਼ਾਰ ਰੁਪਇਆ ਉਹਦੇ ਲੈ ਲੈਂਦੇ ਨੇ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮੁਫਤ ਸ਼ੇਅਰ ਕਰ ਰਿਹਾ ਹਾਂ ਤਾਂ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਮੇਰੇ ਪਲੇਟਫਾਰਮ ਤੋਂ, ਮੇਰੇ ਚੈਨਲ ਤੋਂ ਮੁਫਤ ਇਨਫੋਰਮੇਸ਼ਨ ਮਿਲੇ ਔਰ ਤੁਸੀਂ ਮੁਸਤਫੀਦ ਹੋ ਸਕੋ। ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰਾ ਚੈਨਲ ਅੱਛਾ ਲੱਗਿਆ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ, ਕਮੈਂਟਸ ਲਾਜ਼ਮੀ ਕਰਿਓ ਤਾਂ ਕਿ ਨੈਕਸਟ ਕਿਸ ਮੌਜੂਦ 'ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਸੀਂ, ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਮੌਜੂਦ ਅੱਛਾ ਲੱਗਿਆ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਇਨਫੋਰਮੇਸ਼ਨ ਤੁਹਾਨੂੰ ਰਿਕੁਆਇਰਮੈਂਟ ਹੈ, ਤੁਸੀਂ ਜ਼ਰੂਰ ਕਮੈਂਟਸ ਵਿੱਚ ਆਪਣੇ ਬਾਰੇ ਦੱਸੋ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਇਨਫੋਰਮੇਸ਼ਨ ਦੇਵਾਂਗਾ। ਐਜੂਕੇਸ਼ਨ ਰਿਲੇਟਡ ਹੈ, ਖਾ ਵੀਜ਼ਾ ਰਿਲੇਟਡ ਹੈ, ਖਾ ਜਾਬ ਰਿਲੇਟਡ ਹੈ, ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਜਾਂ ਆਊਟ ਆਫ ਕੰਟਰੀ ਕਿੱਥੇ ਵੀ ਹੈ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਸੀਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗੇ ਤੁਹਾਨੂੰ ਭਰਪੂਰ ਤਾਵਨ ਕਰਾਂਗੇ, ਭਰਪੂਰ ਤੁਹਾਨੂੰ ਉਸ ਮੌਜੂਦ ਅਸੀਂ ਵੀਡੀਓ ਬਣਾਉਂਗੇ। ਅਤੇ ਤੁਸੀਂ ਕੋਈ ਕਹਿਣਾ ਚਾਹੋ ਕਿਸ ਨਾਜ਼ਰੀਨ ਨੂੰ? ਜੀ ਨਾਜ਼ਰੀਨ, ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਕਿ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਕਰਨਾ, ਮਤਲਬ ਪੜ੍ਹਨੇ ਆਪਣੀ ਇੱਕ ਆਦਤ ਬਣਾਓ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਅਤੇ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਤੱਕ ਕੀ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ? ਆਪ ਤਾਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਹੈ ਨਾ ਲਗਾਤਾਰ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ, ਬੱਚੇ ਜੋ ਹੈ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਤੇ ਹੈ, 5 ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਤੇ ਹੈ, ਤਾਂ ਇਹ ਬੜੀ ਅੱਛੀ ਬਾਤ। ਉੱਧਰ ਵੀ ਸਰਾਏ ਲੰਗੀਰ ਮੇ ਵੀ ਨਮਾਜ਼ ਬਕਾਇਦਾ ਪੜ੍ਹਤੇ ਹੈ, 5 ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਰਹੇ ਨੇ ਇੱਧਰ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਅੱਲਾ ਕਾ ਕਰੋੜ ਖਾ ਵਾ ਸ਼ੁਕਰ ਹੈ, ਹਮਾਰੀ ਫੈਮਲੀ ਹੈ, ਜਿਤਨੇ ਬੱਚੇ ਹੈ ਸ਼ੁਕਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਨਮਾਜ਼ ਹੀ ਬਣ ਗਏ ਹੈ। ਔਰ ਇਹ ਜਾ ਕੇ ਜੋ ਮਾਂ ਮਸਜਿਦ ਹੈ, ਅਖਵਾ ਇੱਧਰ ਵਾਲੇ ਹੈ, ਹਾਂ ਉੱਧਰ ਵਾਲੇ ਹੈ, ਪੇਰੈਂਟਸ ਦੀ ਗਾਈਡਲਾਈਨ ਤਾਂ ਉਹਦੀ ਹੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਇਹ ਹੈ ਕਿ ਜਦ ਸਾਥ ਅੱਛੇ ਮਿਲ ਜਾਏ, ਆਪਸ ਕਰਾਮ ਅੱਛੇ ਮਿਲ ਜਾਏ, ਅੱਛੇ ਬਰੀਫਿੰਗ ਵਾਲੇ ਮਿਲ ਜਾਏ, ਤਾਂ ਉਸ ਕੇ ਮਜ਼ੀਦ ਜ਼ਿੰਦਗੀ ਮੇ ਚਾਰਮਿੰਗ ਆ ਜਾਂਦੀ ਹੈ। ਥੈਂਕ ਯੂ ਵੈਰੀ ਮਚ, ਤਬ ਤੱਕ ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖੀਗਾ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ ਕੇ ਸਾਥ ਜੋ ਵੀ ਇਨਫੋਰਮੇਸ਼ਨ ਹੋਗੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਪਕੋ ਸ਼ੇਅਰ ਕਰਾਂਗੇ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨੈਕਸਟ ਵਲੌਗ ਮੇ ਆਪਸੇ ਮੁਲਾਕਾਤ ਹੋਗੀ। ਟੇਕ ਕੇਅਰ ਐਂਡ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼। ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਵਰਹਮਤੁਲਲਾਹਿ ਵਬਰਕਾਤੁਹੁ।